دوستان درود شنونده بسیار عزیز و ارجمند، شو برنامه امکان است از موج 107 در دوشنبه و بختر و 104 FM در شهر خوجند. امیدوارم که همراه ما هستین و تا ما رو مستقیما میتونید که با واسطه امکانیت‌های تلگرام گوش کنید و بشنوید. خب ما مهمان داریم و میرانگیز تقوی و آوازخون در مهمونی ما هستند و امیدوارم که یک صحبت خوبم انجام میدین. سلام علیکم، خوب هستین؟ السلام علیکم. саломи худамро ба кулли шунавандагони радиои Азия Плюс мерасонам. خب میگن که سرآینده اصلا سحر خستنشون بسیار دشوار است، راست است؟ بله. و زنها هم خیر هستن؟ یعنی که هر کسی که همسرش سرآینده است او خوراک صبحانه را البته در آشخانه ها میکنه، هم خیر؟ بله. برای که همسرش دیر از خواب میخیزد و دیر میاد. من همسری آوازخوان داشتن به نظرتون دشوار است؟ خیال میکنم نه. بهترین است. فقط همین که بگاهی ها مخصوصا تابستان او رو نمیابه در خانه به خاطر که توی میرود. خب روزهای کاری او در استودیو است، روزهای دیگر او باید سالن رود. فقط همین قدر مشکل داره. تمام دیگر ماش در میبینیم و شیرین است نکی. شیرین است. خیلی دیدین با زنهای آوازخوان فکر میکنم که با خودشون این که یک همگونه روایت هم فکر کردن. بله. خب میرانگیز بیاد در آغاز صحبت اول ما شما درباره خودتون صحبت کنین، قصه کنین، کجا تحصیل میکنین، کجا کار میکنین، خب چه خیلی اومدید با دنیای سرود و موسیقی و ترانه، چند سرود الکی ثبت کردین، با کیو همکاری دارین؟ مرحمت تو شنوندای ما شما را بیشتر خوبتر شناسن. البته مهرانگیز هستم از ناحیه دنقره. از خردسالی که بسیار هم سرود سراییدن را دوست می داشتم و شوق و ذوق خودم را رغبت دادم و سرودخوانی را دوام دادم، پیشروی کرده ایستادم و مخلص خودم را جمع آورده ایستادم. بله. تحصیل میکنید کجا؟ بله، کنسرواتوار ملی جمهوری تاجیکستان. کورسی سیوم. الکی آوازخوان. از میانی همکورسان شما کیا هستند باز که با آوازخوانی میل دارند و یا الکی معروفند؟ اساسا ما در سرایندگی اکادمی اختصاصی من هست اپرا. خوب. بله. و همکورسانم تا حال فقط در آزمون ها اشتراک میکنن. پیشروی کمتر است. بیاد یک اون چی اجرا میکنیم با گیتار. من میبینم که گیتار چی نام داره؟ صابیر گیتار نماز همراه ما است و بیاد یک اون چی برای ما اجرا کنین تو فکر کنیم که یا تو بخصوص بیم که بخونم تو کدام اندازه یعنی تحصیل شما تلاش‌های شما نتیجه میدیند. یک اون چی برای ما بخونین. مرحمت. زندگی داغ است و درد است، زندگی گرم است و سرد است، زندگی مکر است و فند است، زندگی درس است و پند است، زندگی خورشید ماه است، زندگی صبح و پگاه است، زندگی رنگ سیاه است، زندگی نیمی نگاه است. بس چرا مهر و وفا نیست، بس چرا عشق و صفا نیست، بس چرا مهر و وفا نیست، بس چرا عشق و صفا نیست. زندگی ناپخته خام است، زندگی لبریز جام است، زندگی زنجیر و دام است، گاه پاک و گاه حرام است، زندگی ناپخته خام است، زندگی لبریز جام است، زندگی زنجیر و دام است، گاه پاک و گاه حرام است. بس چرا مهر و وفا نیست، بس چرا عشق و صفا نیست، بس چرا مهر و وفا نیست، بس چرا عشق و صفا نیست. شنونده عزیز، صدای میرانگیز تقویوا بود و امیدوارم که براتون پسند آمد. زندگی داغ است و درد است،
چرا ماست انتخابتون روی همین ترانه افتید بازخوانی از ملکه سعیدова است نه بله. چرا ماست این انتخاب کردین؟ از خردسالی که این سرود رو بیشتر می‌سراییدم و خواستم که این سرود رو از سر نو بازخوانی کنم. و هم حس کردید که در شو بیزنس امروزه تاجیک جای ملکه سعیدова خالی است نه؟ جای آن را هیچ کس گرفته نمیتونه اون کس را و من این سرود را که از خردسالی میخواندم و خواستم که در کلانی هم خوانم. بهترین است و واقعا بسیار خوب است وقتی که شخص اول با کسی تقلید میکند. به نظر من بسیار خوب است اگر تقلید میکند راه خود رو بعد باید در ادامه باز پیدا کند. بله البته. این طور نمیشود که مثلا تو آخر حیات فقط تقلید کنیم نه همین خیلی. بله. و میرنگش شما گفتین که از خردسالی توجه داشتین و کی بود منبع الهام شما اصلا با کدام سراینده بیشتر توجه میکردین سرودهای کی را زیادتر گوش میکردین و چه خیلی پیدا شد این محبت با آوازخوانی؟ بسیارتر سرودهای مقدس نبی را گوش میکردم از خردسالی و کدام آزمونی که من میرفتم سرودهای مقدس نبی را میسراییدم و با سرودهای مقدس نبی و من جای نمایان رو میگرفتم. و در آزمون تاجیکستان وطن عزیز من به فکرم اشتراک کردید. بله بله. این کدام ژانر بود در کدام نامیناسیون؟ ژانر استرادا. استرادا. چی سرود خوانده بودید اونجا؟ در اونجا سرودهای با وای جانی من از نرگس بندیشایی و در هر دور هر گونه میشدن سرودها. از مقدس یکم سرود ولی زنده اجرا میکنیم؟ بله. بازم دلم گرفته گریم اختیار نیست گرم اختیار نیست آخه جز گیر من کاری نیست یه عمر از محبت به نصیبم ای خدا من غریبم ای خدا آخه جز غصه من کاری نیست اگه عشقم اینه اگه زندگی اینه نمیخوام چشمم دنیا رو ببینه اگه عشقم اینه اگه زندگی اینه نمیخوام چشمم دنیا رو ببینه. بهترین میرنگیز تشکر میگم برای شما. عموما توجهی نزدیکان خانگی‌ها مثلا خشتبار والدون با هنر آوازخوانیشون چقدر است؟ و حالی هم در دهات مثلا هست همین حالتی که مثلا برای آوازخوان شدن زن دختر مانع شوند هست این چیزا؟ فکر میکنم در این سال زمانی که است بعضی پدر و مادر در وقتی که در دهات هستی یک خیلی دخترها نمیمونن از اویله وابستگی دارد خیال میکنم و پدر و مادر من زید نیستن و از اول از خردسالی من رو دستگیری میکردن تا به یک جاده رسم. ولی طریق تلویزیون تماشا کردن شما رو؟ بله بسیار تماشا چی میگن؟ و اولین بار که وقتی که کدام یک نمیدونم سرودی شما صدا داد چی گفتن؟ خرسند شدن؟ بله اون یک چه خیلی بگم یک حسی است که اون رو گفتن نمیشود. بله. نه میدونید برای انسان مخصوصا برای آوازخوان دعای پدر و مادر چیز بسیار مهم است. اگر اون راضی باشن دعا بدین فکر میکنم که ادامه راه بسیار خوب میشه. و برای همین من پرسیدم که اون راضی هستند یا نیستند. خب نگاه دیگران چگونه است با هنر شما؟ هم سینفون همسایه ها؟ نگاه دیگران خوب است. وقتی که من خودم که از ناحیه دنقره وقتی که میروم همسایه ها بسیار توجه میکنن نگاه میکنن که مهرنگیز اومد میایم با خونه خبر میگیرن میانی دوگانه ها هم میگن سرودخوانی میکنین؟ بله. زن ها در دهات دختران میشنن سرودخوانی میکنین؟ بله. شما اونجا البته سرود میخونین نه دیگه البته به سرود نیست. خب بیاید یک سرودی خوبی دیگه را برای ما اجرا کنین و فکر میکنم که شنوندگان ما در تلگرام میتونن که بعد مستقیما این باز تماشا هم کنن. یک سرود دیگه اجرا کنین. یک بلبل زیبا و چمنم یک گلی بشکفته ای دشت و دمنم گالب خند گه دف بزنم لاله رو خز دامنی خورم وطنم گالب خند گه دف بزنم لاله رو خز دامنی خورم وطنم دلی من خانه یار است بلبم شهری هزار است با خدا پشت در ما همه دنیا خریدار است دلی من
خانه یار است بلبم شهدی هزار است با خدا پشت در ما همه دنیا خریدار است یک تا بلبل زی باغ و چمنم یک گلی بشکفته ی دشت و دمنم گالب خند گه دف بزنم لاله رو خزامنی خورم وطنم گالب خند گه دف بزنم لاله رو خزامنی خورم وطنم. بهترین زنده باشین سلامت باشین تشکر میگم برای شما. خب درس ها در کنسرواتوار چه است؟ دیروز فهمیدین رکتور شما عوض شد و درس ها چه است؟ درس ها خوب هستن. اصلا چی میآموزید؟ چون شما گفتید اپرا و من راستی حیران شدم. دشوار نیست در این سمت؟ دشوار هست و هر روز ما که مشق آواز میکنیم با همراه معلمم ایسایبه منزیفه از مشق آواز وابستگی دارد و هر یک نازکیش رو ما میفهمیم. ولی اگه چی میتونید اجرا کنید از اگه آریا به قوله آریا میگن؟ بله آریا. اگه چی میتونید اجرا کنید؟ بله. کنی؟ خانم شنونده عزیز کی گفت که دختران محلی دختران زیبای تاجیکستانی نمیتونن این صنعتی بسیار نمیدونم اینکه نخبگان اجرا کنن میتوانن اجرا کنن و میتونن با در سطح بسیار خوب هم اجرا کنن و زنده باشین. من بسیار خرسند شدم واقعا این چیزی بسیار مهم است وقتی که مثلا نازکی انمی صنعت هم میدونید بسیار مهم است و فکر میکنم که در ادامه البته شما شرایط فراهم می‌آورد که کشور امارات تاجیکستان با سیمای زیبای تاجیکی در صحنه‌های بسیار بزرگ دنیا معرفی کنید و این واقعا فکر می‌کنم برای خودتون برای استادا برای والیدان این یک بختی بسیار بلند می‌شود که اگر واقعا ما توانیم میگم معرفی کنیم. خب بیاد به موضوع درس‌ها در کنسرواتوار برمیگردیم. کدام مشغولیت‌ها غیر از مشغولیتی مثلا کسبی و آوازی باز کدام فن‌ها را نظریوی می‌آموزید اینجا؟ فن‌ها زیاد هستند. ما چخلی که در مکتب میانه هست در فاکولته ما هم همیخه هست. درس های زبان هست، زبان روسی هست، فرانسوزی، ایتالیانسکی. برای آوازخوان مثلا نواختن کدام اسباب موسیقی تو کدام اندازه مهم است و شما یا می‌نوازید یگان چی؟ بله ما درس فورتپیانو می‌گذاریم. شما خودتون می‌نوازید؟ بله. با کدام اسباب توجه دارین شوق دارین که بیاد؟ اسباب اسکریپکا و شوق زیاد دارم و خیلی هم کوشش کردم اما نتوانستم. دوتا را فکرم از کودکی میتونید؟ دوتا رو خیلی بله کم کم. خب بیاید یکان چیز دیگه با برای ما اجرا کنین. یکان سرود دیگر یک پاره است کدام یک سرود دیگر است کدام سرود میخواین اجرا کنین؟ ترکیاری. ترکیاری کردی من همچنان یارم تو را دشمنی جانی و از جان دوستر دارم تو را دشمنی جانی و از جان دوستر دارم تو را یک دو روزی صبر کن ای جانی بر لب آمده یک دو روزی صبر کن ای جانی بر لب آمده زان که خواهم در حضوری زان که خواهم در حضوری دوست بسپارم تو را ترکیاری کردی و من همچنان یارم تو را دشمنی جانی و از جان دوستر دارم تو را دشمنی جانی و از جان دوستر دارم تو را. بهترین من گیردی نامی آوازخوان‌ها مخصوصا آوازخوان‌های زن گپ خبر خیلی زیاد میشود همیشه دود هست شما رو این چیز نمیترسوند؟ نه
در این راه که رفتی همیشه باید استوار باید باشی. استوار باشی یعنی به کدوم معنی؟ یعنی باید با گپا اهمیت ندی. با گپا اهمیت ندی. بگو زال روی با یکم تالاری ورزشی. بله بله. شماش کنی. البته. برای که در این راه بازن جنگجول در کار میشد. بله. ولی کنم بازن ما بگو مگوهای اسپانو را میشنویم. میبینیم که کسی با کسی قهری است میشنویم. بله. میشنویم که کسی را نمیدونم برای کدام یک سرود جنجال کرده است و این گونه حالتو. و شما این چه قبول میکنید؟ عموما این چیزی مقرری است در شو بیزنس یا که باید این طور نباشد؟ اساساً باید سراینده‌ای که میخواد سرود یک نفر را خواند باید حتما از وی کس اجازت پرسد. و خیال میکنم که سراینده‌هایی که ما سرودهاشون را میخوانیم اونها زنده‌یاد هستند و سراینده‌هایی که حاضر در روی صحنه هستند و سرودهایی را که نو سراینده که نو قدمش رو میموند سرودهای اون کسایی رو میخوند و باید اونها از این چیز یگان خفاگری نکنند. برای اونکه هنرشون رو ممکن دوست می‌دارند که سراینده ها میسرایند، دیگر حافظه ها هستند هنرشون رو که دوست می‌دارند برای همین میسرایند سرودهای اون کسا رو و خیال میکنم این چیزی مقرری است. چرا که شما مثلا هنری ملکه سعیده برای خوش دارین برای سرودش اجرا کردین؟ بله. دشوار است مثلا ثبت یک سرود، ثبت کلیپ دشوار است. بله. چه خیلی بعدی مشکلات رو حل میکنید؟ شما دانشجو هستین. چه خیلی مثلا ممکن است که مشکلاتی که پیش میاد که براتون کمک میکند یا مثلا چه خیلی راهی حلی همین گونه مشکلات رو باید پیدا کرد؟ تا روزی که خیال میکنم پدر و مادر باشد فرزند هیچ وقت عذاب نمیکشد. خب و پدر و مادرم هستن کمک میکنن خدا رو شکر. با این کار نشود که پولی گندم پولی گاو مولو همه چی برای کلیپ ها صرف شود؟ نه برای اینکه نه فکر میکنم که والدین ما با این حد مهربان هستن که اونا آماده هستن که پولی گاو مول هم برای کلیپ ها بدن. واقعا مردم خیلی مهربان هم هستن والدین ما و فکر میکنم که اونا احساس میکنن که آینده این مبلغ ها البته برمیگردن زیرا که بسیار مهم است. چیزی بسیار مهم من هم وقت وعده میتیم که شما که با من پول میدید من انشالله که همه پولش شما رو برمیگردونم. بله میگوید من انتظار میشم پدرم همین گونه میگوید. خانم چخیل است وقتی که پدر کنارتون هست این خیلی یک بختی بسیار بلند است مخصوصا برای دختر نه؟ شما اولادار نیستید نه؟ چی فکر دارید درباره اولاداری؟ پدرتون چی فکر دارد؟ و با خواستگارایی که تا این وقت آمدن چخیل جوابی رد دادید؟ چی گفتید با اونو؟ خواستگارها می اومدن مادرم میگفتن که خیلی دخترم همین کسب را دارد میدونستن و زید نبودن راضی بودن که من رو قبول کنن همین گونه. ولی شما زید بودید؟ بله. چرا خواستید که کنسرواتور ختم کنید بعد اولاد شوید؟ بله. ما در صحبت چندین نفرانی که مثلا از شما بزرگسال‌تر هستن اشتراک داشتیم با اونا صحبت داشتیم اونا همیشه فکر می‌کردن که اویلا را باید در جای اول بذاریم. بله. اما شما میگید که من تحصیل در جای اول میگذارم. اویلا در جای اول است و تحصیل حاضر در یک وقت قرار داریم که میگویند دختر رو میخونونیم بعد که اویلادار میشویم بعد توی این هم رد میشود گپای گفتگیشون رو وعده رو وفا نمیکنم. برای شما با اونو باور ندارید؟ بله من میخوام که تحصیل رو ادامه دهم به انجام رسانم بعدتر شوهر کنم. یعنی اولادار بودن به نظرتون دیر نمیشود؟ نه نمیدونم ما مثلا کمپیر ما داریم میگن که همین دختر ما 18 20 22 را گذشت تمام پیر شد میگن. یعنی بعضی زنا هم میگن فکر میکنن نه آدمی که دوست بداره پیرم کشیده میگیرد. یعنی شما الکی برخوردتون با زندگی دیگر کلاس یعنی فکر میکنیم که اصلا مهم این محبت و صمیمیت است. بله محبت است محبت در جای اول. بیاید همین یک سرودی عاشقی و محبت آلوده برای ما خوانین که جوش آمده کنن دیگه. دوست دارم همیشه عاشق‌تر از من کجا پیدا میشه نمیشه کاکلی تو پریشه وقتی که کوتاه کنی زیبا میشه همیشه کاکلی تو پریشه وقتی که کوتاه کنی زیبا میشه همیشه
همراهی من گپ نزن با من گپ از جنگ نزن من دلی نازک دارم به ششم سنگ نزن قلبی من از دل بری من چو شیشه عاشق‌تر از من کجا پیدا میشه نمیشه دوست دارم همیشه همیشه عاشق‌تر از من کجا پیدا میشه نمیشه بهترین زنده باشین شنوندگان عزیز. بعد این خیلی سرود دیگه چیکار میشود کرد؟ فقط بخش رکلام را میشود که پخش کرد. تمام ما کمک بدتر برمیگردیم. امیدوارم که با میرانگیز تقوی و وسخان هنرمند بسیار خوب صحبت ما در ادامه جالبتر خواهد بود. میرانگیز ولی در محفل ها چطور است اشتراک میکنین؟ در محفل ها بله. چه سرودا را میخورین اینجا؟ سرودای تویانه الویده تیار میشن؟ سرودای تویانه البته که ادیلنا تیار میشود و خوب میگذرد. بله. و اصلا به نظر شما ولی کدام دایره مخلصا را شما گرد خودتان جمع آوردنی هستین؟ زیرا که طبیعی است که هر سراینده یعنی با ذوق خودش وابسته به ژانری که اجرا میکند همین گونه مخلصا را گرد خودش جمع میکند. مثلا ما بعضی سراینده داریم که اونا را فقط مثلا نسل کلانسولتر گوش میکنن، نه؟ بله. و یک سراینده که در جای شما نشست گفت که مخلصان اساسی من گفت کامپیراکو هستند خودش گفت و یک سرود هم اجرا کرد که نام داشت کامپیراکون. واقعا همین گونه به نظر شما کی باید باشد مخلص شما؟ شما چی انتظاری دارین که ها با گرد شما جمع میشوند مخلص شما میشوند در ادامه؟ من میخوام یگان سرودهایی که پرمضمون باشد همه رو با گرد خودم جمع کنم. این رو آرزو دارم. در مورد انتخاب کسب، انتخاب درستش متن، ببینین اولی بعضی اطراف سرودهای بعضی سراینده گپ خبر زیاد است در مورد انتخاب متن. خودتون با کدام متن توجه دارین و با کدام موضوع ها توجه دارین؟ با موضوعهای بسیار هستند. موضوعی که ما انتخاب میکنیم بسیارتر مهر و محبت است، مادر است، وطن هست. بسیار که ما در کنسرت های دولتی نیز اشتراک میکنیم. در آنجا بسیارتر سرودهای مادر، وطن، همین سرودها را باید سرایم. این چیزها از طرف من زیادتر است. سرودهای مادر، وطن. همین سرود اوچه همین ساعت خبای مادر قشلوقیم چه به خصوص اومدید که باید حتما همین گونه متن انتخاب کنید؟ این سرود اساساً از سرای میرزویف است. سراینده بسیار هم محبوبی تاجیکستان بودند تا حاضر هستند و حالا که در روی صحنه نیستند و اون کس این سرود را من میخوندم و پیشنهاد کردن که این را باید سرایی. و خودشون پیشنهاد کردن؟ بله. و شما اجرا کردید؟ بله. با کیو باز همکاری دارید؟ میگن با کیو دوگانه هستین؟ با کدام هنرمندان؟ نچند که ما بالاتر گفتیم که هنرمندا مثلا یک دیگرشون مثلا دخترها او قناغز نمیبینن مقابل همین طرف. چرا چنین است؟ من این کبر و غرور رو ندارم. من با همه یک هستم، دوست هستم، حرمت عزت و نمیدونم نسبتی من چگونه رفتار دارن و همه دوستی من، همه رفتارهای من از تحت دل است به همه. یعنی چرا همین گونه حالت وجود دارد که کسی را یا این رقابت گفتن ممکن است؟ نه این رقابت است یا چی است؟ این بدی و بخیل می شود. در بدی و بدی داخل می شود و نمیدونم ممکن خیلی نمیخوان از یک دیگر. بله. مثلا در میان بچه‌ها همین چیز کمتر است. راستی گفت در میان مردها این چیز کمتر است، هرچند که میان مردها هم هستن همین گونه رقابت‌های مثلا نه اونقدر سالم ولی به صورت کمتر هستن و این چیز احساس میشه که میان دختران زیادتر است. پسرها باید همه وقت مرد باشن. برای چی زن را نازک میگویند؟ ولی زمانه این طور است که زنها هم اونقدر نازک نیستن. بله، مرد شدگیم. بله، بعضا وقت اگر از پیش ماشینشون برای یا که نمیدونم اگر چراغا که فعال نکرده با پیش ماشینشون گذاری فکر میکنم که گپای نغز میگن واقعا. بله. و عموما درباره چی باید فکر میکنین؟ مثلا بسیاریایی که هنرمند میشن
ё блогер мешаванд, аввалтар асла дар бораи шӯҳрат, дар бораи машҳур шудан, дар бораи мошини хуб харидан, дар бораи намедонам хона харидан дар шаҳр суҳбат мекунанд. Ва оё масалан ҳунарманде ки якун мисли шумо тоза ба ҳунар ворид мешавад, ҳамин гуна орзуҳоро дорад ё аслан шумо дигар орзу доред? орзуҳои ман мехоҳам ки сурудҳои хубро бештар барорам ва мардум маро ба сурудҳои худам шиносанд ва эҳтирому ҳамаи иззатро мақсад нисбати мухлисони худам дошта бошам ва орзуи ман ин чеҳра шудам. Як наворам тамошо кардам, ин клипи аввалтон буд ё чӣ хел? Кадом? Наворе ки ҳами суруди вай буд. Зиндаги. Бале, не ин клипи аввал набуд. Якчанд клип аллакай сабт кардем. Якчанд клип аллакай сабт кадом кардам. таронаҳо? Бисёртар ман дар мавзӯъҳои ишқу ошиқӣ дар инстаграмҳо мемондам, эрониҳо, суруди эрониҳо буданд. Айн дар андешаи масалан сабти кадом як клип аз рӯи таронаи худатон нестед ё ҳаст? Дар нақшаҳо иншоалло мебарояд. Биёд бо ягон чи дигар барои мо иҷро кунем аз кадом як суруди шуху, як суруди хубе ки инҷо барои шунавандаи мо маъқул шавад. Бале, чӣ суруда иҷро мекунем? аз Наргиз Бандишоева мехонем. марамат. من دیگر تنها نیم بین زمین و آسمان، من دیگر موضوع نیم با خنده های همایان، من دیگر ناظر نیم در روی خالی جهان، من دیگر موضوع نیم با خنده های همایان. جانی من آمدی صد ساگردی آمدی، جانی من خوش آمدی صد ساگردی آمدی. مرا بیباس بلازی حقیقت مکن از دی دروغ کتر زبانم، مرا بشناس با چشمی محبت که به عشق و هوس بذاری جانم. من در چشمی تو خواهم ببینم عالمی رو پاک و زیبا، به میزانی بدون کت گذارم، من استادم بدون کی جهان را. беҳтарин ҳис мешавад ки ҳамин таъсири дар ки самти опера таҳсил карданатон таъсираш ҳаст дар сурудҳо, кам ба ҳамун самт меравад. Ва устодо чӣ мегӯянд? Масалан ҳам дар опера худро санҷидан ва ҳам масалан сурудҳои бубинем туёна ва сурудҳои масалан дигар хондан ба садо таъсири бад надорад? устодон бояд ҳамин сароянда аз ҳама жанрҳо аз ӯдааш баромада тонад ва устодон ин чизро нақс қабул мекунанд ки бинангез ҳам дар эстрада месарояд, ҳам дар академӣ месарояд. яъне ки баъзан вақт устодо мегӯянд ки сину сол вақте ки давраи гузариш аст, шумо масалан бузургтар мешавед, овоз инкишоф меёбад, ҳамин вақт овозро бояд бисёр эҳтиёт кард. Бале. аммо шумо мегӯед ки ман дар чанд жанр мехонам, ба тӯйҳоам меравам ва ин як сарборӣ ё нагрузка намешавад барои овоз? Не, аз машқ вобастагӣ дорад. машқи овоз мекунӣ, овозат ки кушода шуд, аз ҳама жанрҳо баромада метавонӣ. машқи овоз чӣ хел аст? ягон сирри махсус дорад? машқи овоз ҳаррӯза машқҳое ки бо фортепиано мегузарем бо ҳамроҳи муаллимаам, машқи овоз аст. буд ҳаваси масалан кадом касби дигаре дар дилтон? Бале. кадом? касби муаллимагиро дӯст медоштам. падарам худашон ки муаллим ҳастанд ва мехостам касби падарамро худам пеш барам ва муаллима шудан мехостам, лек дигар самт рафтам. оли дер нашудааст. фикр мекунам ки вақте ки аз шоу-бизнес хаста шуден, аз сурудҳо хаста шуден, метавонед муаллима шавед. Бале. ба ҳар сурат падаратон чӣ фан дарс медиҳад? алгебра, математика аст. агар математика ва алгебрам дарс дода натонед, суруд дарс дода метавонед дар мактаби деҳа ва фикр мекунам бисёр аҷоиб мешавад. ё шояд дар шаҳр, намедонам, зеро ки шумо баъди чанд сол дипломи консерватория аллакай ба даст мегиред ва фикр мекунам ки имкон фароҳам меояд. хуб, бо нозиям як суруди як ҷоя иҷро кардед, ҳиндӣ буд, не? биёд дар бораи ҳамин ҳамкоритон нақл кунем. бо апай нозия дар
дуэт хондем, дуэти ҳиндӣ ва пешниҳод карданд ки бояд мо ду каса дуэт хонем ва орзуям амалӣ гашт. Ман орзу доштам ки бо апай Нозия як суруд сароям. ҳамон мои орзуҳои кӯдакиам хаёл мекунам шуда истодааст ва бо ҳамроҳи апай Нозиям шуд. манам барои ҳамин ҳайрон шуда истодам ки чӣ сир бошад ки тамоми орзуҳои шумо амалӣ шуда истодааст ва шояд дар охири суҳбат мегӯям сири асосиро. аз таҳти дил ки орзу кардӣ мешавад. не бовар кунед, манам аз таҳти дил масалан аз кӯдакӣ ман бисёр орзуи зиёд доштам. Орзуи манам аз таҳти дил буданд, лекин оно кимчи хел амалӣ нашуда истоданд. шояд кадом як сире ҳаст ки шумо баъдтар мегӯед. бале шиносоитон чӣ хел буд бо Нозия? шиносоӣ мо дар озмуни ҷумҳуриёти Тоҷикистон ватани азиман ки ҷой гирифтагӣ будем ва фармон шуд ки бояд мо консерт гузаронем тамоми иштирокчиён бо ҳамроҳи ситораҳо ва маро бо ҳамроҳи апай Нозия монданд ва мо шинос шудед шумо? бале мо шинос шудем. чӣ хел дарёфтед? чӣ хел ҳунарманд аст? ҳамчун инсон ҳамчун ҳунарманд чӣ хел аст? ҳунарманди беҳтарин аст ва бисёрам як инсони хуб аст. инсони хоксор ҳастанд, дили бекина доранд ва бисёр ҳам дӯсташон медорам. ва забони ҳиндию матни ҳиндира он кас барои шумо навишта доданд ё ки шумо пешакӣ ошно будед? бале вай кас чанд вариантҳоро нишон доданд, сурудҳоро ки кадомашро мехонӣ. ман хостам ки суруди худашонро сароем ва гуфтанд ки бояд мо суруди ҳиндӣ хонем дуэт ва суруди ҳиндиро пешниҳод карданд ва матнашонро ёд доданд. аз ёд кардам. воз метавонед хонед? бале мешунавем? маромат мешунавем. मिले हो तुम हमको बड़ी नसीबों से चुराया है मैंने किस्मत की लकीरों से मिले हो तुम हमको बड़ी नसीबों से चुराया है मैंने किस्मत की लकीरों से तेरी मोहब्बत से सांसें मिला है सदा रहना दिल में करीब होके मिले हो तुम हमको बड़ी नसीबों से चुराया है मैंने किस्मत की लकीरों से. беҳтарин, бисёр аҷоиб ва фикр мекунам ки хеле заҳмат кашидин барои масалан талаффуз кардан ва барои ин чизо. Нозиям амротон ба фикрам хеле кор бисёр ҳам душвор буд. ва шумо ният доред ки ҳамкориро идома бидин? бале навигариҳо аз пеш ҳастанд. бале мақсад фақат хондани сурудҳоест ки масалан барои тӯй бисёр мувофиқ бошад ё чӣ? барои ҳамааш ман мехоҳам сурудҳои худамро иҷро намоям, пешкаши мардум намоям. умуман кадом мавзӯъ таваҷҷӯҳи шуморо ҷалб мекунад ғайр аз мавзӯи масалан модар, ишқ, муҳаббат, дӯстдорӣ? бо кадом мавзӯъ ҳастанд? зиндагӣ мехоҳам дарди дили мардумро сароям. дарди дили худатона не мардумро хеле кам дохил мекунем дарди дили худамро. умуман як нафаре ки вали донишҷӯ аст, вали зиндагиро шурӯъ накардааст, вали оиладор нест, чӣ дарди дил дошта метавонад, чӣ мушкил дошта метавонад? ҳар як инсон чунин тавонаи худаш худованд ба вай чӣ мегӯянд проблема медиҳад, мушкилиҳо медиҳад ва ҳар як инсон хиёл мекунад мушкилӣ дорад ва ба ҳамааш тоқат мекунад боз аз пушти зиндагӣ ва аз пушти корҳои худаш. вақте ки дар саҳна ҳастем, дар консертҳо ҳунарнамоӣ мекунем, фикр мекунам ки муаллимоам, устодонам тамошо мекунанд шуморо ва баъзе рӯзҳо агар ба дарс наёмаден гуноҳтона мебахшанд. ба фикрам хел нест? ё интар нест? баъзе вақт мебахшанд. мешавад ин тавр ки шумо ба дарс рафта наметавонед? ин гуна ҳолат мешавад? бале ин гуна ҳолат мешавад ва устодон мефаҳманд, худашон ки дар ҳамин роҳи санъат ҳастанд мефаҳманд ин чизро.
хуб чӣ нақшаҳои дигар ҳастанд ғайр аз он чӣ ки шумо болотар гуфтем? Масалан аксарияти онҳое ки овозхон мешаванд бисёр хуш доранд сафарҳоро, ҷое гаштан, намедонам берун аз кишвар рафтан, намедонам таги кадом як биноҳои 200 ошёна сабт кардани клипҳо, намедонам бо мошинҳои бисёр қимат ба навор гирифтани клипҳо, ҳамин чизҳоро бисёр хуш доранд аксарияти сарояндаҳо. умуман шумо дар бораи ин чизҳо фикр мекунед ё аслан ин қадар муҳим нест? муҳим ҳасту ва ин ҳам орзуи ман аст. иншалло ки амалӣ мешавад. орзуам сабти клипҳо дар хориҷи кишварам. бале, ин бисёр муҳим аст. хаёл мекунам сарояндаҳо бояд як навигарӣ кунанд. хаёл мекунам тоҷикистони худамон ҳам бисёр ҳам пешрафтааст ва табиатҳои зебо дорад. айнан ҳамин чиза ман гуфтанӣ будам ки чаро масалан мо дар клипҳомон обу хоку сангу кӯҳу дашти ватани худамонро нишон надиҳем ки дигаро бубинанд ҳайрон шаванд. масалан баъзе худи зодгоҳи шумо худи минтақаи масалан мавзӯи истироҳатие ки ҳаст як декоратсияи табиӣ аст ки на рассом азоб мекашад, на ба наворгиранда азоб мекашад, балки декоратсияи бисёр табиӣ аст. худи табиат барои шумо ино тайёр кардааст. фақат бояд амон мавсим амон вақта бояд ёфт ва он ҷо сабт кард. бале, ин дар нақшаҳо ҳаст ва дар тоҷикистони худамон ҳам сабт мекунем, берун аз тоҷикистон ҳам сабт мекунем. яъне шумо дар аввали роҳи масалан ҳунар ва санъат аз ягон мушкилӣ ҳарос надоред олӣ ва ният доред ки баландтарин қуллаҳоро дар ин самт фатҳ кунед. хел бале, ва барои ин ба фикри шумо чӣ дар кор мешавад? аз ҳама зиёдтар қувва, тоқат кардан, сабр, таҳаммул кардан. бале, умуман барои як бонуи зебо доштани шиносои хеле зиёд, доштани масалан дӯстони хеле зиёд бисёр муҳим аст ки дар ин гуна корро барош кӯмак кунанд. хаёл мекунам аз як тараф ҳам, аз як тараф не. биёд амон неша гӯед ки барои чӣ фикр мекунед ки дӯстон оли дӯстони воқеӣ нестанд? барои ҳамин хаёл мекунам нестанд. яъне касе агар канори шумо монд шумо ҳис мекунед ки ғараз дорад. ҳамин дӯстон ҳастанд, дӯстоне ҳастанд нонӣ мешавад, забонӣ мешавад, ҷонӣ мешавад ва ҳаст як дӯсти ман ки бисёр ҳам дӯсташ медорам ва бо ман ҳаст ҳар рӯз. вай ҳам сароянда аст, вале хаёл мекунам дӯст будан хуб асту, аммо боз чизе намерасад барои дӯсти ҷонӣ шудан. дар мавриди он ки мегӯянд ки оли дӯстҳо қадар вафодор нестанд ва махсусан ин гап миёни овозхонҳо ҳунармандон ҳам хеле зиёд аст. масалан шумо чӣ назар доред? оё воқеан ҳам ҳастанд то ин вақт буданд дӯстоне ки шуморо дар ҳолати ноговор гузоштанд ва шумо аз онҳо кандед? будан ин гуна ҳолат? бале, будан. аллакай ин чизам таҷриба кардед? бале. дидед ки ин гуна дӯстҳо ҳастанд, пеш аз тӯйҳояшон пайдо мешаванд, шумо тӯи онҳоро мегузаронед ва баъди тӯйҳо ғайб мезананд. хуб, зинда бошед. ман мехоҳам ки дар қисмати анҷом ягон чизе барои мо иҷро кунем ва баъд суҳбатро ҷамъбаст кунем. хоб бошад. марҳамат. дигар аз ишқ метарсам ки резад обрӯямро, ба чой ғус андозад тамоми орзуямро. дили захмину танҳоям ҳаминро хуб медонам. табобат мешавад захму валекин ҷош мемонад. дуруғатро чаро бахшам ки ҷои узрхоҳӣ нест. дигар аз ишқ безорам, шабамро рӯшноӣ нест. ба пои ту намеҳуфтам ман аз ин ғусса ва аз дард. бирав узри туро асло намебахшам, бирав номад намебахшам, бирав номад. ва ӯ баъди ҳамин суруд рафт, дигар наомад, не ба фикрам? бале. хуб, шунавандаи азиз, худо кунад ки канортон фақат мардҳои ҳақиқӣ, канортон ҳамеша модару хоҳарои воқеан ҳам
зебо ва нозанин бошанд, канортон ҳамеша хушбахтиву комёбиву саодат бошад. Хуб, ва ман барои шумо муҳаббату самимияту барору баракат орзу мекунам. барои ман бисёр маъқул аст вақте ки як духтари тоҷик, як ҳамватани ман, як духтари кӯҳистонӣ, як духтари масалан бо як муҳаббат ва самимият мехоҳад ки қуллаҳои баландтарина фатҳ кунад, талош мекунад, мехоҳад пеш биравад, аз мушкилиҳо наметарсад. барои ман ин чиз бисёр писанд аст ва ман барои шумо дар ин роҳ ки аксарияти ҳунармандоне ки дар нафақаанд мегӯянд ин роҳ бисёр душвор аст, дар ин роҳи бисёр душвор барои шумо муваффақият орзу мекунам ва умедворам ки ин садо саҳнаҳои бисёр бузурга пур мекунад. ва ман бозам аз он хушнуд ҳастам ки шумо дар самти опера яъне талош дорем ки ин самта аз худ кунед ва умедворам ки ин кӯшишҳотон албатта натиҷа меёранд. барор баракат ва саодат ва хушбахтиро баротон орзу дорам. ташаккури зиёд. зинда бошед. шунавандаи азиз, Мирангез Тағоева ғолиби узмуни Тоҷикистон, ватани азизи ман, муҳассили консерваторияи миллии Тоҷикистон дар меҳмонии мо буданд. як суҳбати бисёр хуб доштем ва фикр мекунам ки навори пуррара шумо рӯзҳои наздик дар YouTube канали Азия Плюс метавонед тамошо кунед. барор баракат ва саодатро барои шумо орзу дорам ва мо камакак бадтар албатта бармегардем ва барномаи имконро бадтар ҷамъбаст хоҳем кард.